پہلے تاں مستریاں نا کم کرنا، مزدوری دیہاڑیاں لانا۔ ٹھیک ہے۔ تے کبڈی کھیلنا، بازو پکڑیا۔ اچھا، ہاں۔ پہلوان رہے ہو؟ ہاں، پر پتھر چایا برگڈی۔ ہن زیادہ انگلینڈ سلسلہ ہوئی گیا، یا ینگ نیچر ہے، انہیں کی اس کم نا شوق کونی۔ شوق کونی۔ کرکٹ، بال بال، یہ کوئی بندے کھیلنے، وہ گیماں چھوڑی گئے۔ جی۔ ینگ کونی انہاں کم کرنے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر، تساں نی آل پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس اسکواڈ اور میں چوہدری انیس۔ ویورز، اس ٹائم موجود ہاں جی اساں خادم آباد بازار نے اندر، اور اج فرسٹ ٹائم اساں اس بازار نی کوریج کری رہے ہاں۔ اک تاں بازار بھی دساں، نال جڑا علاقہ ہے نا خادم آباد نا، کافی ویورز نے ادھر نے، اسپیشلی جناب خادم آباد پر بلتھی، اس نے بعد خادم آباد جناب اس بازار تو پیچھے بھی کافی ایریا ہے، اور خاص کری ادھر کوٹھیاں، ٹھیک ہے، بہت زیادہ کوٹھیاں ہن، کافی مشہور ہن اور کافی گراں ہن، بڑے بڑے گراں، ٹھیک ہے۔ انشاءاللہ او وی تساں دساں۔ اور اتھاں نا جڑا بازار ہے نا، کافی پرانا آ، جڑا سٹارٹنگ وچ جڑا بنتا سی نا، اج فی الحال اوہ چلی رہیا ہے۔ کافی کافی پرانیاں دکاناں اتھا موجود ہن اور اج وی سٹل جناب اتھا اس طرح شاپنگ ہوئی رہی ہے۔ تے انشاءاللہ اے وی تساں دسنے آں، کافی پرانا بازار ہے۔ اس نے بعد علاقہ جڑا ہے نا اسپیشلی بڑا ہی خوبصورت علاقہ ہے۔ موسم وی اج بڑا خوبصورت ہویا وا۔ اگر ایک بار کیمرہ مین دسن نا پر بالاں آلی سائیڈ، یقین کرو کہ الحمدللہ راتی اتنی زیادہ بارش ہوئی ہے اور اگلے وی ایک دو دن جڑے نا انشاءاللہ بارش ہوسی عیدی جیاں، ٹھیک ہے۔ تے باقی عیدی نی تیاریاں وی کافی زور و شور نال جاری ہن۔ انشاءاللہ گلاں باتاں ہوسن۔ تے جڑے بھین بھرا بزرگ ساڑے چینل پر نئے ہو تے ریکویسٹ ہے کہ ساڑا یوٹیوب چینل انیس اسکواڈ کی سبسکرائب کری گھنو۔ تے شروع کرنے آں اج دی انٹرسٹنگ ویڈیو۔ نال کنڈیاں دے، نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ نال کنڈیاں دے بھریاں نے راہواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سچ آکھدیاں، سچ آکھدیاں بھیناں تے ماواں وے اللہ، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے، پردیس نہ دسے وے، پردیس نہ دسے۔ سو جی ویورز، اتھاں نے رہائشی چاچا ہور اساں لبھی گئے۔ انہاں گل بات کر رہے ہیں اور تساں کی بھی پتہ ہوسی کہ میں جڑی بھی خاص کری علاقے نی کوئی ویڈیو بنا، بازاراں نی بنا یا علاقے نی کوئی ہسٹری وغیرہ دسنا چاہاں، ماڑی ویڈیو چ کوئی نہ کوئی بزرگ بندے لازمی ہونے نے، ایز کمپیئر ٹو جڑے ادر یوٹیوبرز ہیں، ٹھیک ہے۔ یہ چیز تساں گھٹ ہی لبسی کہ زیادہ ڈیلی ولاگنگ کر رہے ہیں اور انٹرویوز وغیرہ ماڑے چینل پر کافی زیادہ لبسن، کیونکہ ایک تاں اسپیشل اس علاقے نی تاریخ وغیرہ یہ دسی سکنے ہیں۔ سارے پہلے انہاں تعارف کرانے ہیں، پھر مزید انشاءاللہ گلاں باتاں ہوسن۔ السلام علیکم چاچا۔ السلام۔ چاچا، کیا نام تساں نا؟ محمد ریاض کیا۔ ٹھیک ہے، تو ماشاءاللہ چاچا، تساں اتھاں نے مقامی ہو؟ مقامی۔ خادم آباد نے؟ ہاں، گراں ساڑا جو چک ہے۔ جی۔ اور کافی دربار نے، خادم آباد شہر ہے ساڑا۔ ٹھیک ہے۔ ہاں۔ اتھی سو بازار ہی یہی ہے؟ ہاں، کھڑے ہو، ٹھیک ہے۔ بازار۔ تو ماشاءاللہ تساں نی کتنی عمر ہے چاچا؟ عمر ماڑی 76۔ 76 سال ہے؟ ہاں۔ ٹھیک ہے، تو تقریباً پاکستان بننے ٹائم تساں نی پیدائش ہوئی ہے؟ ہاں، بالکل۔ پاکستان بننے اس وقت کیا کوئی؟ 47، میں نے تو کہا 47 پیدائش ہے ہماری۔ اچھا، 47 پیدائش جلا انہاں، جناب، جلا پاکستان جلا آزاد ہویا ہے۔ ہاں، تے پورا پیدائش ہماری۔ ٹھیک ہے، یہ مرض وجود وچ آیا ہے۔ چاچا، اپنے علاقے بارے سارے پہلے کیا دسنا چاہسو تساں؟ اس علاقے نے بارے کیا جو علاقہ ہے؟ علاقہ ٹھیک سی۔ سوہنا علاقہ، زبردست ہے۔ بالکل۔ ٹھیک ہے، تے زیادہ ادھر لوگ کہنے ہو کہ انگلینڈ ہن، انگلینڈ۔ کہڑے ملک ہے؟ زیادہ انگلینڈ ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ بالکل جی، چاچے نے دسیا ہے، ہر علاقے نی زیادہ آبادی ہے جڑی انگلینڈ ہے۔ اس نی مین وجہ یہ ہے، لوگ روزگار نے سلسلے وچ جانے نا۔ ادھر معاشی حالات تساں پتہ ہن کہ پاکستان نے کے جے ہن، خاص کری پاکستان ذرا آزاد کشمیر نال ہی ہے۔ بالکل۔ سیم ایز اٹ از، یہ جے حالات ہن کشمیر وچ بھی۔ اور چاچا، سارے پہلے تے تساں دسیا آ اپنے علاقے نے بارے چ۔ ہن یہ دسو کہ جڑی تساں زندگی گزاری ہے، ہاں۔ خادم آباد وچ کہہ جی گزاری ہے؟ ہاں، زندگی اچھی گزاری۔ جی۔ جی۔ ٹھیک ہے، تے کیا کوئی تساں روزگار ہونا سی، کیا کم کرنے رہے ہو؟ پہلے تو مستریاں نال کم کرنا، مزدوری دیہاڑیاں لانا۔ ٹھیک ہے۔ تے کبڈی کھیلنا، بازو پکڑیا۔ اچھا، ہاں۔ پہلوان رہے ہو؟ ہاں، پر پتھر چایا پر گڈو۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چاچا، جناب، چاچا ریاض حسین ناں نا؟ ہاں، بالکل۔ اے جناب پہلوان رہے۔ ہاں۔ ٹھیک ہے، اپنے دور وچ۔ بالکل، بازو کبڈی کھیلی۔ ٹھیک ہے، تو ہن کہنے وہ ختم ہی ہوئی چکا سسٹم؟ ختم ہی ہے، ظاہر ہے۔ ساڑے جڑے کہ بچے نے، وہ کری رہے نے؟ بچہ ماڑا انگلینڈ ہے۔ یہ کیا بچہ ہے؟ ایک ہے انگلینڈ ہے۔ ٹھیک ہے، تے ایک کیا کوئی وجہ ہے؟ وہ بھی پہلوان ہے، تساں بچہ رہیا ہے؟ وہ رہیا پہلے، تو بعد کبڈی کھیلنا رہا، پھر انگلینڈ گیا، ماسی شادی کی ادھر گیا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ باقی اے دسو کہ کہہ جی کوئی زندگی سی، خاص کری پہلوان ہے نہیں، گزاری ہے؟ جی ہاں۔ کہہ جی کوئی گزاری نے؟ زندگی بڑی اچھی گزاری کی۔ ٹھیک ہے۔ ہاں، ماحول بڑا اچھا سی وہ۔ صحیح۔ کبڈی کھیلنے رہے ہو تے بازو پونے رہے ہو۔ پونے۔ میں دسو کہ کبڈی زیادہ چنگی ہے یا بیسٹ ہے یا بازو پونا؟ ہے، دوئے برابر ہی ہے، دوئے برابر ہی۔ ٹھیک ہے۔ ہاں۔ تساں نے حال وچ کڑی کوئی صحیح ہے؟ دوئے ٹھیک ہے، بازو کبڈی دوئے ٹھیک سن۔ جی۔ ہاں۔ دوئے سارے علاقے میچ ہونے سن۔ اچھا۔ کبڈی نے، ٹھیک ہے۔ بازو نے۔ ٹھیک ہے، تو ماشاءاللہ کتنے تساں جیتے میچ؟ جی؟ کافی جیتنے رہے ہو؟ ہاں۔ ٹھیک ہے، تو کیا کوئی انعام ہونا سی کہ بندہ انعام جیتی جائے؟ کوئی نہیں سی، اسے طرح بس۔ اس زمانے انعام گھٹ ہونا سی۔ ٹھیک ہے، ہاں، وہ ہونی سی، اساں نے کوئی نام ہوئی جانا بندے نا۔ یہ بس پورا پورا دعوت دی، روٹی کھوالی اڑی، ہوٹل بچہ اپنا۔ اچھا۔ ٹھیک ہے، اچھنے آلی نسلاں بھی باہر پڑی رہیاں۔ بالکل۔ لیکن کیا وجہ ہے ادھر زیادہ لوگ ہن انگلینڈ جائی رہے؟ ہن زیادہ انگلینڈ نا سلسلہ ہوئی گیا، یا ینگ نیچر ہے، انہیں کی اس کم نا شوق کوئی نہیں۔ شوق کوئی نہیں۔ کرکٹ، بل بال، یہ کوئی بندے کھیلنے، وہ گیماں چھوڑی گئے۔ جی۔ ینگ کوئی نہیں انہاں کم کرنے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تو کہنے ہو کہ انہاں گیماں نا صحت بحال سی، صحیح زبردست صحت سی۔ صحیح۔ ٹھیک ہے۔ صحیح زبردست صحت صحیح سی۔ صحیح۔ ہاں۔ تے اس پہلوانی واسطے کڑی کوئی بیسٹ خوراک آن جس تساں کھانے رہے ہو؟ اے دودھ، بادام۔ اچھا۔ گھیو دیسی۔ ٹھیک ہے۔ اے خوراکاں سن۔ تے انڈا دیسی جڑا۔ ہاں، کچا؟ کچا انڈا۔ اچھا، پہلوان کچا۔ کچا انڈا میں پینا رہیا، دودھ ہے بھائی تک گھیو۔ صحیح۔ یہ لک نہیں جڑا۔ جی ہاں۔ یہ مضبوط ہونا۔ کچے انڈے نا؟ کچے انڈے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے تساں نا کوئی خواہش ہے کہ انگلینڈ جانے نی؟ جانے تے انگلینڈ، اج گھر کوئی بندہ نہیں نسلا۔ خواہش ہے ویسے؟ ہاں، وہ کہ گھر بندہ کوئی نہیں، بچہ با انگلینڈ ہے، بچی گھر ہے۔ ٹھیک ہے۔ ڈیرا فوت ہوئی گیا۔ اچھا۔ 5، 6، 7 سال ہوئی گئے، بچیاں شادی شدہ نے۔ اوہو۔ ایک بچی گھر ہے، جماعتاں گڈی چلانا، گھر رکھی۔ ٹھیک، ٹھیک۔ گھر ہے نا، پر گھر بندہ نہ آیا۔ گھر بندہ کوئی نہیں، ٹھیک ہے۔ انہاں نا ایک ہی بچہ جڑا انگلینڈ ہے۔ ہاں، ڈیرا انگلینڈ گیا سی۔ جی۔ تو پھر بعد فوت ہوئی، 6 مہینے رہی سی، بچی ماڑی انگلینڈ ہے۔ جی۔ عرصے گئی برمنگھم ہونی۔ اچھا، اچھا۔ مڑا برمنگھم ہونی۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے کہنے کہ بچے ادھر جائیدا پھر یاد کرنے؟ جی؟ یاد کرنے، فون شون کرنے؟ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ کوئی تے میں آنا کہ پولیس آنے نے بالکل، او سسٹم تے نہیں؟ نہیں، نہیں، مڑا ایک ہی ہے، وہ بڑا صحیح ہے، راتی فون کیتا سی۔ اچھا۔ ہاں۔ وہ 11ویں 12ویں پڑھی گیا۔ صحیح۔ انگلینڈ گیا۔ خیال رکھنے نے بھائی ادھر جڑے اپنے رشتہ دار ہونے، ہاں، بالکل۔ ٹھیک ہے، خاص کر گھر آلے۔ ہاں، بالکل۔ صحیح۔ تے اے بازاراں نے بارے کیا دسنا چاہسو، جیڑا اساں بازار کوریج کیتی ہے، نال نال تساں انشاءاللہ دسنے آں بازاراں نی کلپس وی۔ اے ول پرانا بازار ہے؟ ہاں، پرانا عرصے نا بازار ہے۔ اے کہڑے سن وچ بنتا ہے بازار؟ یہ سمجھو سن 60 تو پہلے بنتا۔ صحیح۔ 58، 57، 58۔ اچھا، 57، 58، ٹھیک ہے۔ 57، 58 سے بازار شروع ہویا۔ اس نے درمیان وچ بنتا ہے اور اج اوہے دکاناں چینج نہیں ہوئیاں؟ ہن اوہے دکاناں، کوئی نئیاں پئیاں، کوئی پرانیاں نہیں۔ ٹھیک ہے، نال نال انشاءاللہ اس دسنے ہن کلپاں، اساں دکاناں تکنے آں وچ کافی پرانیاں، اجے وی اے ورکنگ وچ لگی ہیں، ٹھیک ہے۔ چلو، پچھلا بازار تو کہنے نا، کافی بازار بڑا۔ ٹھیک ہے۔ ہاں۔ ادھر نے جڑے دکاندار سن، کدھر رہنے سن پہلے؟ اتھے مقامی رہنے والے سن۔ تو او فوت ہوئی گئے بیچارے؟ کوئی فوت ہوئی گئے، کوئی نہیں سرا۔ انہاں نے اچھنے لگا، ٹھیک ہے، بچے او جناب دکاناں وغیرہ چلائے نے، باقی کچھ بیچی اوڑیاں۔ لیکن ان شارٹ میں اسے دساں کہ کافی پرانا بازار ہے، علاقہ بھی کافی پرانا ہے۔ میں یہ دسو کہ یہ جڑیاں کوٹھیاں تے پہلے تو ایڈیاں نہ ہوئیاں ہوسن۔ بالکل۔ تے ادھر یہ 10 سالاں پہلے بنتیاں۔ ٹھیک ہے۔ پہلے کوٹھیاں، یہ مکان ہونے سے عام۔ عام مکان ہے، مٹی نے۔ سادے سر۔ سادے۔ ہن یہ کوٹھیاں بنی گئیاں جے، آوا کا رواج بنی گیا۔ جی، اساں کونی، او مکان پرانے کونی اتنے خاص کونی تکنے، او پٹی ہونے لوکاں۔ پرانا مکان لوکاں پٹی نہ برانڈے شانڈے، کوٹھیاں بنائی ہونے، لینٹر پئی گئے بس۔ اچھا۔ ہاں، ماحول جو تو، وہ پچھلا ماحول نہیں رہیا۔ بالکل۔ ہاں، اے تھا۔ بالکل، یہ گل ہے۔ تے باقی چاچا، اینڈ پر کوئی دسنا چاہو تساں، کوئی خاص گل کوئی دسنا چاہو ولایتیاں کی کوٹھیاں نے بارے چ یا اپنے دیس نے بارے کچھ بھی تساں دسنا چاہو، دسی سکنے ہو۔ کوئی ظاہر ہے روزی پانی بندے لوکے ادھر روزی کمانے بندے گئے۔ جی۔ تے کئی بندے آئی جانے، کوئی نہیں اچھنے۔ جی۔ کئی نے باڈیاں اچھنیاں جا بڈھے ہونے۔ بالکل۔ کہنے ہو کہ سال ہے دو بعد چکر لانا چاہیے پاکستان۔ ہاں، چکر لانا چاہیے پاکستان۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے جیڑے بڈھے اتھا پنشناں کنے نا، انہاں نے اتھا فیملیاں اتھا ہونیاں۔ جی۔ اور بندے اچھنے کونی، جیڑے اچھنے پے باہر، کوئی باڈیاں اچھنیاں۔ یہ گل ہے۔ ہاں۔ بالکل۔ فیملیاں زیادہ لوکاں نے باہر گئیاں۔ جی۔ او پھر ماں پیو جیڑے ہونے، اولاد بچے سنبھالے، ماں پیو کے نال رکھنے۔ صحیح۔ تے پھر بندہ بیمار ہے کہ ساڑے کول بڈھا سی، او کسے زمانے فوج رہیا باہر، اپنا ولایت نہ سی۔ اچھا۔ اس نے باڈی انگلینڈ تھوں آئی سی 2 مہینے اگے۔ ہن وی کافی جناب فوتگی ہونیاں نے۔ ہاں۔ ادھر دفنائی انہیں۔ ہاں، بالکل۔ کچھ کنی۔ ہاں، تے بڈھا کسے زمانے فوج رہیا نا، تے بازو لبنا رہیا، بڈھا پہلوان رہیا۔ صحیح۔ انہیں انگلینڈ گیا، بیمار ہویا، پھر باڈی آئی سی۔ ٹھیک ہے۔ تے 5 مہینے بعد آیا، فوتگی ہوئی، جی۔ باڈی آئی تے فوت ہو گیا۔ بچہ انگلینڈ تھا، وہ گیا چلا، ساڑے گراں نا بندہ ہے۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ باقی بہت شکریہ چاچا تساں، ہاں۔ جو تساں ٹائم دیتا ہے۔ انشاءاللہ ہن جڑا بازار رہنا ہے نا، خاص کری پرانیاں دکاناں اور نال جڑا علاقہ رہنا ہے، ٹھیک ہے، انشاءاللہ اس نے دسنے ہیں۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سارے دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہووڑ یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بریڈ فورڈ، برمنگھم، لندن وچ نے سنگی سارے، انہاں شہراں دے وچ وسدے پاکستانی پیارے۔ او کوٹلی تے ڈڈیال والے وی یو کے دے وچ وسدے، گلہار شریف تے ٹانگری والے سچ رب دا رستہ دسدے۔ عاشق پاک نبی دے ایتھے بیٹھے رونق لائی، اک اک مسجد سوہنی اے نا چاواں نال بنائی۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ بالکل جی، چاچے ہوراں انٹرویو تساں تکیا ہوسی۔ ہن اساں اس بازارے وچ موجود ہاں۔ فرسٹ آف آل تے پار اک واری مارو نا، دکاناں جیڑیاں اے کافی پرانیاں۔ اے جیڑا شیڈ تساں تکنے ہونے، اے پرانے کوٹھیاں وچ وی پینا سی، دکاناں وچ وی پینا سی، بہوں پرانا ہے، 1960، 65، 70 وچ، ٹھیک ہے، 75 وچ اے گھر جیڑا بننے ہونے سن، اے اس دور نے جناب ڈیزائن ہی، ٹھیک ہے، سٹائلش جسی آخنے نے، گھراں نے شیڈ ہونے سن۔ اے ہن دکاناں کافی پرانیاں، سٹل اجے اس طرح کھلتی ہیں، ٹھیک ہے، انہاں نیاں چنائی وغیرہ مٹی نہیں ہوئی ہے، لیکن باقی جیڑا مواد سی نا، سیمنٹ وغیرہ، اک تاں حالت سوہنا سی، اس وجہ تو اجے جیاں اے مضبوط ہیں، ٹھیک ہے، زلزلے بھی کافی ہونے رہے، بڑا زلزلہ بھی آیا سی، لیکن جناب انہیں کوئی فرق نہیں پیا، کیونکہ انہیں جیڑے مٹیریل ہونا سی نا، خاص کری کنسٹرکشن نا، اے بڑا ہی زبردست ہونا سی، ٹھیک ہے، بالکل پیور۔ باقی اچھو نال نال، اے کافی بڑا بازار ہے، ٹھیک ہے۔ اے انشاءاللہ اے اساں اتنا ٹری تے نہ سکنے، لیکن ڈرون نال انشاءاللہ پورا اساں دساں۔ اور دکاناں بھی میں دساں کہ ہر چیزاں نی دکاناں موجود ہے، ٹھیک ہے، سبزی تو گھنی، فروٹ تو گھنی، کریانہ سٹورز، ہر چیز لبسی۔ خادم آباد نے اسپیشلی لوگ، بلتھین لوگ اچھے طریقے نال اسی جاننے ہوسن۔ اور باقی ویورز، اج تسیں علاقہ بھی دسیا ہے، سو ڈرون شاٹاں بھی چیک کیتیاں ہوسن۔ ملنے اک نویں ویڈیو وچ، اپنا بہت سارا خیال رکھے، تے اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔